درو تو درہبا تو دراہی منی بلوچ راج مروچگیں ایک قصہ نامنت چوش ہم بوتگ ناکو میتانو آئیے سنگتانی ایک قصہ ناکو میتانا کہ ہماد آبا اور تک مشم حزمتا ایشی کنا ناکو میتان گوشت کے یک روچے سندھ تہا یک بسے روگ آئنت اے بس ٹنڈو اللہارا چے درکپی تو اسی وزاں منزل ٹنڈو آدمہ چند حالا گائنت وہ حالا اچ پدا تریت تو ٹنڈو آدمات نے پدا ٹنڈو اللہارا روت بس روانت بس چا مسافرہ مردمہ چے سر ریچنت پورت او بس تہا یک سوتے آئیے ڈلیورہ چالو کو تک او کنڈکٹر بزام ایک کرایہ گیر کے وتی کراؤ باڑو چا مردمہ گرت آت کو آدھے کہ یا جگہ سر بھی چارتی یک کماشی پیر مردے او آ کماشی پیر مرد کشا یک کسانے جنی آدمی نندو کنت بلے پیر مرد گریوہ گنت اور ہمیں بس کنڈکٹر جس کو کماشا کے تو پرچی گرے ہوئے کماشا ایک سارتی آہی کشے تو عرف پاک کتن لونٹی صورتن بلے کنڈکٹر گوشاں کماشے توار نکبت دا کنڈکٹر وتی ڈرائیورہ گوشت کے استاد ٹائپا بند کا استادا ٹائپ بند کو تو کنڈکٹر پدا کماش جست کت کے وجہ تو پرچے گرے ہوئے کماشا ایک سارتی آہی کشت گشتی چا لاچاریا گریواں چا بے وسیع گریواں چیئیں چی بھی تک ترہ دردی پھرے مشکلی گشتی ہاو مشکلیں یہ منی کشا کے نشتگ یہ منی جنکنت او من پیر مرداں منی لوگ بانک وفات بھی تک او من دیگے براتی گوہاری کاس نہیں جہان تہا ہنچے یک نیکے مردمی درکپتے دریگتے کہ ہنچے مردمی درکپتے کہ منی یہ چوک کے گما یا نکاح کتے و عزت سرا چندے نگن بداتے ماں پر راحتی مورت کو تگت پدا کماش لگے گرے ہوگا کنڈکٹر گوشت دل تپر کا مبے کماش اللہ بادشاہی کماشا گرے وقت بند نکت دا ہمیں درگتا یک مردم پادت چے وتی کرسی سرا گشتی او بس مردمہ ما شمارا و ہدایا گواہ کنا گشگایا آگا ای کماش وتی چکا ہمیں جنی چکا منی کو ما نکاح دے گا تیار ہیں تو ای جنے کو آ تیار ہیں ما قول کنا او وعدہ کنا کہ ما یہ عزت سرا چونڈی نگن دیاں دا زندگاں بلے من سوہر و طلاع و زار نیستے اور کماشا گوشت کہ من تیار ہوں آئیا وتی جنک نیمگا چارے تو جستی کو جنکا ہوں ہوئے دابا سار سورینت اور ہمیں دا اناگتا یک ملائی ہم پادت گوشتی ماں ملائیاں ماں مسافرہ بسے اگاں ای مردم کہ ای کارا پا تیار ہیں بزا نکاح واسطہ ماں نکاح وانینا بلے مزار رو مزدی ہچ نہ روٹا اور ملا آت کو مردم گواہ بیتن تو سالوں کو بانور نکاح دیکھ بیتن دیکھئے مردم پازت کر آئیا یک ڈبے دستایت کے آئی تہا شیرینی بزا مٹائی مانت آیا گوشت ماں دو سالی وتی لوگا نبوتگاں منائی شیرینی و مٹائی گونا مروں وتی لوگا وتی چکانی واسطہ بلے یہ وشی درگتا آگا مردم درست چن نیکی کاری بھی تک مائی مٹائی یا اللہ نامہ باہر کنا کہ سالوں کو بانور زند پا وجدری بے گزات وڑا باہر کنا بھی تمہیں شیرینیوں مٹائیاں باہر کنا میں کنڈکٹرہ ہوں تو شیوا دا یا وحدے ہمیں جنک پادت یا رومالی دستایت او دیم پا ڈرائیورہ شد گوشتی ڈرائیور تو انگو بچارتی مسافرہ چونی
ڈرائیور کے چکی چاہتے درستی مردم چو ہنوش وڑایا واپ کپ کے وڑایا ران اندیا یا کیریا میں ڈرائیور وتی بس اوشتاری دا ہمیں چکا ہمیں جن کا ہمیں رومال کے دستایا ہمیں ڈرائیور پہنچ دی موشت ڈرائیور ہم چا ہوش آشوت ہمیں درگتا مردم پادت کنت لہتی مردم پادت کنت مسافرانی زر مندریک چوڑیک اور شرری قیمتی سامان درو کشک بونگیج بیت دان مسافرین سجی چیزوں پولگا چ رند ادروست کندانا چا بسا ایر کپتن تو بسے مسافر کو ران دیا درست بے ہوش تن تو وابتنت ناکو میتانا قصہ ہمیں دا آثر کت وش وجدل باتے اللہ مہر